الرحمن الرحيم باب في قوله تعالى وأنذر عشيرتك الأقربين دے باب مقصد دا دے چکل یو سڑی پخل ایمان و اسلام زدکو پتار دارے چ دے دا اس نور خلق تو ہم رسائی اگر نور خلق چاہتا چدا رسولی شی پائے کے زیاد مستحق دے انسان خپل خپلوان دی نزدیک اسلام اصل کے دعوتی دین دے دعوت و تبلیغ دا مطلب چدے نور خلق رابلی خپل زان تے رابلی اور دے لفظ جملے مقصد دارے چیو سڑے کلے او خبر ازدکی دنے کے نا دے بلتا او رسی تبلیغ منے بلتا رسول دعوت ورکول رابلل او تبلیغ غطا دنے کے خبرا ورسول داد امت مسلمم فریض دا چی دی کم خبرا حق پخپل ازدکلی دا اگا دے نورو تو ہمو رسی او پاغے نورو کے سر فیرس حق دار دا خپل خپلوان دی دے کی خی دا خبر اس کارا دا چکلا دا یوسیس تعلق یو غٹ خبر سر دے مثلا لا الہ الا اللہ بنیاد دے دا اسلام ہر مسلمان باندے دے رسول بل تفرض دی دا سدمر علم نگواری خسرے بخی دا چھ بائی گانو دا لان سوا بل سو کے لاہ نشتہ دے اور دا آخری زمانے رسول لے سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا حکم قرآن مجید کڑے رہے باقیدہ اور دیم فرمائل دی چھ پتا سکتی یو ڈلم مستقل موجود بھی ولتکم منکم امت یدعون الی الخیر مستقلی اور ڈلا پکار دا چدائی کار دائی چاہ خلق دین ترو بلی دار چا جاگیر و جیداد نہ رہے چفلانے دین رسی اور فلانے نہ رسی پل رب لور کئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا دے کے فرمائی دا چینزار ورکا اخپلو نزدے رشتہ دار اللہ عربی و فصیح و بلیغ جب دا تو دے وجہ نمونگ بار بار قرآن کے خیو خلقتا و حدیث کے موائیو چا دا عربی کما حق ہو ترجمہ کول یا معنی کول مشکل دی تا ہر جب زان لس اخپل اصول و قوائی دی پہ ایک اخپل تشبیحات و استعارات دی پہ ایک اخپل ضرب الامثال بھی دے حس جب بلی جب تا صحیح ترجمہ کول ممکن نہ دی یا قرآن مجید خوچوں کے دار بے ہم دے لیکن دا اللہ کلام دے دا اللہ دا کلام صحیح ترجمہ کول ممکن نہ دی نور جب ناقص ہی دی سنس زینوں کے دا سکوتا ہے راشی چالتا دا پویول ضرورت پیش دا انذار مانا منگا عام طور یرول کو قرآن مجید کے دا یرے دا پارا دا خوف لس استعمالی گی لا خوف ان علیہم یو خوف اولیاہو بیا انذار او خوف کے سے فرق دے بنی آدم اگر اس پی نے یری گی لیکن دے تا انذار خو نوی تے اس لیتا رہتا اس پی وچی جی ندا انذار نہ دے تا تخویف دے انذار سے تو وہی انذار دیتے ہوئی چی یودا سی سیز یودا سی عمل چی انسان اگر کئی لیکن داغے پا انجام حغن پوئی او بل سوک سڑے دا خیر خواہے پا بنیاد داغے پا بد انجام بانے پوئی کنی تے انذار ہوئی مثلا یو سڑے پوڈرز کی کش حلک دے ابل ورتا ہوئی چی بچے کتا دا سکے کنا تا دے نتیجے بدا سی دا سی خراب ہوئی خدا انذار رہا تخویف نہ دے یو سڑے گناہ کئی او بل سڑے راپاسی او اگر پوئے کی چھ دے کار نتیجہ خراب ادا جہنم تا بزیخ
خدای انذار ده رسول الله صلی الله علیه وسلم ته مخوف نه وی نذیر ورته وی دې لپاره اردو کې لفظ استعمالی یا هم د اردو نه لدار وی تنبیه تنبیه ورکول د خیر په بنیاد یو سړی د یو سیز د بد انجام نه خبرول دې ته انذار وی زموږ سره بله معنی نشته ځکه مونږ دې معنی یرول کو جوان زیرا او یرا وا مونگا وای تنبیح ورگا عشیرت کل اقربین خپلو نزدی خپلو خپلوانو تا ستا چکم نزدی خپل خپلوان دی اغیل تنبیح ورگا حدیث ابی حریرت رضی اللہ تعالیٰ عنہ باب کے دو حدیث تھی ددوارو مفہوم یو دے لیکن الفاظ ددوارو جدا جدا دی کله چې د آیت کریمه نازل شو چې وان در عشیرت کل اقربین نسو چل شو قام رسول الله صلی الله علیه وسلم حين انزل الله عز وجل وان در عشیرت کل اقربین قال یا معاشر قریش چې کله د آیت کریمه نازل شو رسول الله صلی الله علیه وسلم ودرید صفا مروه چې کومه دوه ډېرې کې دي اوس په حرم کې دننه داخلي دي هغه وخت کې بار وي مسجد نبار وے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اغیتو خوتا یا صباحا آوازیو کو دا عرب و رواج داو چکل باغی خلق را جمع کول اعلان بے کو نحو غرونو آگے زمانے کے دا آواز دا تیزولو سا آلن وخ یو دنگ زیتا وہ خوتا یا صباحا بے ہوئے دا تکلیف وقت کے بعد آواز کو خلگو اور پس حدیث کے دغشتہ الفاظ حتی سعیدہ الصفا تو آیا وزے ہوا ہے حدیث بحل شیخ تردے چا صفا تو خود فحتفان آواز اوکا یا صباحا دا صبا تا آواز نہ گئی نہ دا صبا نہ امداد والی خلق جی کمزے یا اوی نہیں نالتا کہ بس شرکی ذہن نہ جوڑ شیخ دا ہر جب اصول لائی چکل یو سڑے دا کمی جب الفاظ ہوئی خبری گئی نو پکار دائی چاگتا دا غی جب اصول معلومی چا دا لفظ دی دا صدا پارا استعمالی دا ہر زی کے دا نداد دے دا پارا نہیں چا زمان امداد ہوگی چا خلق دا دلیل کے پیش کی چو گورا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبات چگے نوئی عجیب خلق دے کم سیز کے چے اختلاف تے نا خدا نہ دے اختلاف پرے کے دے چایا یو غیر حاضر مخلوق تا آواز کول دے امداد پتور دا جائز دی کہ ناجائز دی نو قرآن ہوئی دا حرام دی خبر ادا کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سبا نے امداد ہونا والی یا چرتا کہ بالفرض یو سڑے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زارہ حالات بیانی پہ کی کسے ہو کی جو فلانے را گئے یا رسول اللہ ہے ہوئے نہ خلق خوشحال چیز چو گورا صحابہ یا رسول اللہ ہوئے دا سے بحث گڑ بڑی دا زان لزان لا نداغانی بھی زان لزان لا وازن لی نا آواز یو کچ یا معاشر قریش اے دا قریش و ڈلے نا امداد نہ قولی دا گئے نا دا را جمع کولو آوازنو او کلمہ او کلمت نحوها یا دغه شان سے بلک کلمہ ہوئی دا احتیاط تیر محدثینو چې کله آغی تا خبر پورا نہیں یادا نا آغی دا سے قسم خبر گئی اشترو انفسکم او گٹے اخپل زاننا پخپلا دا اللہ دا عذاب نخ اشترو انفسکم انورا حدیث و گرازی سید فاطمہ تیویل انقذی نفسکی من النار آغا مفصل حدیث دے تشریح وضاحت اشترو انفسکم او گٹے اخپل زاننا پخپلا دا اللہ دا عذابنا مولا اسلام یو اصل را گئی اصل دارے چے دا اللہ دا عذابنا بچ کے دل یا دا اللہ دا رحمت مستحق کے دل پا دنیا کے و پا آخرت کے تا دے تعلق رشتے سر ندے یعنی دا ندا چې د یو سړي پلار نیک وي نو د زوی د اسې نیک شي د عمل نه بغیر
د نه کامل کی نه لاغه ول پلار بشان نکش یاد یو سړی پلار بل فرض گنہگار دے نو دا نه ضروری چې دا غزو یې دم گنہگار شي دا هر چا عمل ځان له ځان لره دا په دنیا کې هم داسې دی او آخرت کې هم داسې دی آخرت کې هم نجات پرشتہ نه ملاوی چې دا پلان کی پلار یې مو دا پلان کی زوی یې اوس خلق پرې جنگونه کوي بحثونه پہ کئی اور داس خلق مسلمانان ثابت ہی چاہڑ مسلمانان نہ دے تو دے واللہ تپوس کئی قیامت پر روز چتاولی اور غیر ضروری بحث کے خلق اور نواصل ہو دا غیر ضروری بحث تے تو اسیز تپوس قیامت کی نہیں کی نہ آغا دلتا دنیا کے مکہ وقت ہاں حدیثوں کی جدہ اسیز ذکر راگا لے بس ہوا ہوا آیا آغا حضرت مکہ قرآن مجید نہ منگتدا دواڑ خبریں معلوم نہیں حدیث نہ نا قرآن مجید نہ معلوم نہیں حدیث خدا گئے وضاحت کی ابراہیم علیہ السلام داغ پلار و آذر اور قرآن مجید نہ معلوم دا چاہے کافر دا ابراہیم علیہ السلام چ داغ نہ جدا کے دو ناغت ویل اچ سا استغفر لک ربی انہ کا نبی حفیہ زبا د خپل رب نا استاد بخنه سوال کوم زبا رب پما ډیر مهربان ده هغه دعوت هم ورکړل یار سیکلی لیکن قرآن دا فرمایي چې فلما تبین له انه عدو الله تبرا منه چې کله ابراهیم علیه السلام په دې پوه شو چې دا الله دشمن دی کافر دی تبرا منه نو بیا جدا شو دہاغنا داغ دعا دا کولنا دے برات دا مطلب نہ رہے چلے پلار نے جدا ہے پلار خدے مخ کے شلل رہے اور نہ اباسل رہے خو چونکہ اگر دعا کڑے ہوا وعدے کڑے ہوا چبستارا پارا دعا کوم دا مغفرت اصل تو ابراہیم نہ معلوم ادا چبخن دعا اکڑے دخ رب نغفرلی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب کا مجھے منگوائی دار ابراہیم علیہ السلام دعا دا لیکن چکل آغت والی مشوا چدا دا اللہ دشمن دے تو سیدنا علی فرمائی اگر پارے چکم دعا کولا نو اگے پری خودا مطلب دائے چے ابراہیم علیہ السلام رشتے داغ زوی والی داغ پلار لس فیدہ دنیا کے ور نکڑا پلار مسلمان نشو دا حال و آخرت کی امیخ ابراہیم علیہ السلام یو دعا کرے وا رب ما دا قیامت پر از مشر میخ رب لا تخزنی یوم یبعثون ولا تخزنی یوم یبعثون دا قیامت پر از با ابراہیم علیہ السلام اور کی اولی دیش دا غفلار با اور کی اولی دیش دا بوئی چربا دا خو زمان پار زلت تے تب آپ لار جہنم کرے اللہ با ابراہیم تو وہ اخپل اخپو تو گورا داغا دا پلار نبا اللہ تور گنگٹ جوکڑی خوا مسخ کرے گئی ای با حضر لیکن داغا شکل با مسخ شی بیا با اللہ فرمائی زما نیز باندے زما سرا زما فیصلے نہ بدلی گی مشرک دا پار جہنم دے اکار سو گی دلت لخل کو ہمدردی پیدا کی چیئے رہا تھا پیغمبر پلار دنو ویستا بندے گاندی کہ دا اللہ بندے گاندی دا اللہ اختیار خو ماخ لکھ باللہ سکے اگا دا آخرت نجات پا ذات پات نرے یخی دا انسان پا خپل عمل یخی رہا حدیث کرا دی دا سلور وارو خپو نبو نیویشی و جہنم تو غردو لیشی چدا والا قرآن یو دا واقع ذکر کر دو یوی دا نوح علیہ السلام ذکر کر دے چاہ نبی دے لیکن دا غو زوئے کنعان کافر دے قرآن سے فرمائی چی کل موج را گئے حال بینہم الموج تو دا نوح علیہ السلام زوئے دا پلار دا رشتے دا وجہ بچ چی دا پلان کی زوئے دے نفکان میں المغرقین قرآن نے اصول خلق ذکر
تو دنیا نہ نجات دنیا کے نجات اور آخرت کے نجات تو جنت استحقاق را پرشتہ نہ رہے یہ دو خبر نور قرآن مجید کو لیے نوح علیہ السلام خزا و لوط علیہ السلام خزا دا کافر ہے قرآن مجید دا غیر تذکرہ کر رہا پخوا دا کافر و دا مسلمان نکاح جائز ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانے پورے میں جائز ہو دا نبوت نمخ کے میں جائز ہو زگخ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پلے لنبنے دولونا دا دا ابو لحب لنو زامن لور کرے دا خورست قرآن حکم قرآن کے حکم را گئے چی مشرکان سڑو خدس را نکام ہوتا ہے مخدا پابندی نو نیم رات نوح ومراتلو کان تخت عبدین من عبادنا فخانتا ہوں دغی رشتیم سا فیدہ ور نکلا پیغمبر خزدا لیکن چکل کافر را نو فیدہ نور گئی آخرت کے وہ اور تزی فرعون ذکر کرے اور داغت خز ذکر کر رکھ وہ داغ خز احادیث کے مراجی اور قرآن نہ معلوم ہے چاہے جنتی رکھ بولے مسلمان رکھ رشتہ چال نہ فائدہ ور گئی آخرت کے نہ نقصان ور گئی جو سڑے مسلمان دے اپلار کافر دے اللہ کا تدان ہوئی جس طرح اپلار بولے کافر ہو یا پلار دے کافر ہو تو وخا مخا کافر ہے نا دا اصول لی چہ ہر سڑے دے زان لخپل وجود دے جہنم نہ پخپل اخلاص کی دا پرشتہ نخلاصی گی شاید دا غام را خبر کافی دا او خیاران پوئی گی پدے چہ زواس مقصد دے دا غام را کافی دا انسان دے زان لخپل عمل کی او پاغی دے زان دا عذاب نخلاصی گی اشترو انفسکم او گٹے اخپل زانونا پخپلا اللہ دا عذابنا لا اغنی عنکم من اللہ شیعا زتاسو دا اللہ دا عذابنا ذرا برم نشم خلاصو دا مشرک سلے اگر دا پارا نجات نشتا دا دا شفاعت خلاف ندا دا خبری منگا چکو دے تعلق اگر شفاعت سلے ندے دے تعلق دائے چھ دا انسان اخپل نیک عمل نئی نو آیا دے خلاصی کی پا آخرت کے دے توحید نہ بغیر جواب دارے چنا بے آوازو کو یا بنی عبد مناف دا مشرکان نم دے عبد المناف سم خلق دی کافرانہ مشرکان نم دے مناف بو تو داغو تجو منصوب ناغت بے عبد مناف ویخ دا مخ کی بر نکلے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ابو طالب نوم عبد مناف ابو طالب رخ پلنم عبد مناف تا مشر نکا اولاد تا آوازو کو دا خاندان دے آواز کی خطیبانہ انداز دے لا اغنی عنکم من اللہ شیعہ زتاسو دا اللہ دا عذاب ناظرہ برابر نشم خلاصو لے یا عباس ابن عبد المطلب اے عباس دا عبد المطلب زوائق دا مشر دے بگی لا اغنی عنک من اللہ شیئن زمتا دا اللہ تام زدہ اللہ دا عذاب نشم خلاص ہو لیا ویا صفیتو عمتا رسول اللہ اور اے صفیی کما چھ ترور دا دا رسول اللہ لا اغنی عنک من اللہ شیئن تاکو رشتے اٹھو لے دا نزدے رشتے دی ترور چھ کم دا دا پلار خور دا پلار خور او دا پلار رور دا یو شیخ دا گا رشتہ مونگا پا مال کلے دا ختم کلے دا لا اغنی عنک من اللہ شیعہ زتا دا اللہ دا عذاب دا نشم خلاصو لے ویا فاطمہ تو بنت محمد صلی اللہ علیہ وسلم فاطمہ رضی اللہ عنہ بکیم وہ اے فاطمہ چی دا محمد صلی اللہ علیہ وسلم لردہ سلینی ما شیعت من مالی اغوار زمانا سچ غوار ایتا زمان دا مال لخ زمان چی سمال لے گختش لیکن لا اغنی عنک من اللہ شیعہ زتا دا اللہ دا عذابنا نشم خلاص ہو لے تو کفر پحال کے خپل زان پخپرا دا ور نخلاص کرے شفاعت سر تعلق نشتا
خلق اغینا مخالف کی بالخصوص روافظ داوی چدا حدیث ہوئے نبیا وسوئی شفاعت ختم شو شفاعت کم دے ختم شو شفاعت داغ خلق و دپار دے چا مسلمانان وی ون منگ ویلو چ زما شفاعت ما پٹکڑے داغ چا دپارا چغی شرک نہیں کرے حدیث نوالی مداشوا چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خپل ہمدردی اول د خپل خپلوان ولټو دخ خواغ زمانے کے موسم دا مزاج دے چے دا کور لور خور جی لاکڑ میں دنائی پر رشتہ دار وانے دا رشتہ دار خ خبر اڈیر بدلی دا مزاج دے دا باد خلقو ٹول نہیں آدھو دا باد خلقو دا مزاج دے پر دا اخپل اخپلوانے کے سیدنا علیوم دے اگر دا رسول اللہ علیہ وسلم دست و بازو نہ دے سمر واسر اکلے کولار دے پدائے کہ سیدنا حمزہ رضی اللہ عنہ ہم دے دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تر دے سمر و سر اکلے کولار دے دے بعض خلق و مزاج دے گئی پکار دائے چھے دے مسلمانان مزاج لگ بدلی ستارشتہ دار دے دعوت دین تے گئی خسڑے دے نیک سڑے دے حق پرست دے کسا خفگان ویم پا میس کے نا پکار دائے چھے خلق خفگان ختم گی لیکن دائی چھے دے خپل تبر مرگری اغسر او دری گی نو کار سمیخ پچھ خپل تبر کے خلق مخالفت شروع کی تو بیا دعائی بیچارہ یہ واضح پادش لیکن دا اللہ دین دے پدے وجہ رسول اللہ علیہ وسلم اگرچہ یہ واضح پادش ہے دے لیکن دین ہے نا دے پر اخیر دین وہ ما گئی کم چھے اللہ اور داغ رسول ہوئے لی دے پسے دویم حدیث پائے کے لگ الفاظوں کے اختلاف دے انشاءاللہ سار کسی روائے اقول قولی حضرت اللہ